تون ڇا سمجهيو ته مان هي ڳوٺ ڇڏي هليو ويندس ۽ توهان هتي سک جو ساهه کڻندؤ؟ نه، مان هن ڳوٺ ۾ اها باهه ٻاري ويندس، جنهن ۾ ڪمال خان ۽ غفار خان سان گڏ تنهنجي ڀاء جو لاش سڙي رک ٿي ويندو. ها، تنهنجو اصل ڏوهي ڪمال خان آهي. جيڪڏهن مارڻ چاهين ٿو ته هن کي مار. ڪمال کي مارڻ جي هاڻي مون کي ڪا به ضرورت ناهي. جڏهن راز کليو، يا ته ان کي آچر ماريندو يا ربن ماريندو. باقي تنهنجو مرڻ لازمي آ. جيڪڏهن تون نه مرندين ته هتي باهه ڪيئن ٻرندي؟ ته پوء هلاء گولي، مار مون کي! تون اڃا اوٺي ۾ رحم جي اميد لڳائي ويٺو آن. منهنجو نالو آ اوٺو، هڻندو آن سوٽو. اهڙو هڻندو آن سوٽو جو ٻڪري بک ٿي نڪري.